حيدرآباد کان خبر اوهان تائين پهچائينداسين، فنڪار معشوق شر کي قانوني نوٽيس موڪليو ويو آهي، هڪ هفتي اندر ڳائڻ بند ڪرڻ جي مهلت ڏني وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، اوهان کي ٻڌائينداسين حيدرآباد واسڻ غزالا پنور پنهنجي وڪيل معرفت معشوق شر کي قانوني نوٽيس اماڻي ڇڏيو آهي. معشوق شر موسيقي کي بدنام ڪري رهيو آهي، کيس راڳ بابت ڪا به ڄاڻ ناهي، قانوني نوٽيس ۾ ڄاڻايو ويو آهي. قانوني نوٽيس ۾ ڄاڻايو ويو آهي ته معشوق شر هڪ هفتي اندر ڳائڻ بند نه ڪيو ته سندس خلاف عدالت جو دروازو کڙڪايو ويندو. حيدرآباد کان خبر اوهان تائين پهچايون پيا، اوهان کي ٻڌائينداسين فنڪار معشوق شر کي قانوني نوٽيس موڪليو ويو آهي، هڪ هفتي اندر ڳائڻ بند ڪرڻ جي مهلت ڏني وئي آهي. اوهان کي ٻڌائينداسين حيدرآباد واسڻ غزالا پنور پنهنجي وڪيل معرفت معشوق شر کي نوٽيس اماڻي ڇڏيو آهي. سندس چوڻ آهي ته معشوق شر موسيقي کي بدنام ڪري رهيو آهي، کيس راڳ بابت ڪا به ڄاڻ ناهي. قانوني نوٽيس ۾ ڄاڻايو ويو آهي ته معشوق شر هڪ هفتي اندر ڳائڻ بند نه ڪيو ته سندس خلاف عدالت جو دروازو کڙڪايو ويندو. خبر اوهان تائين پهچايان پيا حيدرآباد کان فنڪار معشوق شر کي قانوني نوٽيس موڪليو ويو آهي، هڪ هفتي اندر ڳائڻ بند ڪرڻ جي مهلت ڏني وئي آهي. اوهان کي ٻڌائينداسين ته حيدرآباد واسڻ غزالا پنور پنهنجي وڪيل معرفت معشوق شر کي قانوني نوٽيس اماڻي ڇڏيو آهي.